يا سائلي عن مذهبي وعقيدتي رزق الهدى من للهداية يسأل. قال منصور بن عمار كان لي صديق مسرف على نفسه عند ثم ጓደኛ ነበረኝ ራሱን ያባከነ ከዛም ተውባ አደረገ وكنت أراه كثيرا ታዲያ ብዙ ጊዜ ያው ነበር أراه كثيرا من العباد والقوام والصوام ከሚቆሙትና ከሚጾሙት أراه كثير العبادة والتهجد ብዙ አየው ነበር በዒባዳና በተሃጁድ ففقدته أياما ከለታት ባንዱ ቀን فقيل لي هو مريض አሞታል ተባልኩ فأتيت إلى داره ወደ ቤቱ መጣሁ فخرجت إلي ابنته ሕፃን ልጅ ወጣች فقالت من تريد ማንን ትፈልጋለህ አለች قولي لأبيك فلان ለአባትሽ እገሌ መጥቷል በይው فاستأذنت لي ثم አስፈቀደችልኝ دخلت ከዛም ገባሁ فوجدته في وسط الدار ቤት ውስጥ አገኘሁት وهو مضطجع على فراشه ፍራሹ ላይ ተኝቷል وقد اسود وجهه ፊቱ ጠቁሯል وأذرفت عيناه አይኑ ያነባል وغرضت شفتاه ከንፈሩ ደርቋል فقلت له وأنا خائف ታዲያ منه ለሱ ፈርቼለታልኩ يا أخي ወንድሜ أكثر من قول لا إله إلا لا الله إله إلا الله مالتنا أبزا ففتح عينيه عين كفتنا فنظر إلي بشدة ثم غشي عليه فقلت له ثانيا يا أخي وندمي أكثر من قول لا إله إلا الله لا إله إلا الله مالتنا أبزا ثم كررتها عليه ثالثا ففتح عينيه عين وقال كفتنا عليه يا أخي منصور وندمي منصور هذه كلمة قد حيل بيني وبينها هذه كلمة قد حيل بيني وبينها فقلت لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم القدس ثم قلت له يا أخي وندمي أين تلك الصلاة يتالي صلاته والصيام والتهجد والقيام صومهنا تهجد سجدته فقال علي كان ذلك لغير الله يقول الله النبرم كان ذلك لغير يا الله لا الله النبرم وكانت توبتي كاذبة توبة يميوشت نبر إنما كنت أفعل قال ذلك نسفسني نبرم ليقال عني عندي باللي وأذكر به عندي والسابت وكنت أفعل ذلك يعني رياء نسفسني للناس نبر وليلي انت نبر فإذا خلوت إلى نفسي ودراسي سملس أغلقت الأبواب برون زغالو وأرخيت الستور مكارجا غردالو وشربت الخمور متتططالو وبارزت ربي بالمعاصي جيتين بحسياتم عمصالو ودمت على ذلك مدة بزينتي توسنه كغفاو بحالا فأصابني المرض همم اغنيني وأشرفت على الهلاك لموت تدرس فقلت لابنتي يزيد هذا جالكوت ناوليني يعني المصحف القرآن قبين فقلت بعد أن أخذت قرآن المصحف كسرك بوالا اللهم الله هوي بحق كلامك هذا بزي حق نقريون به في هذا المصحف بزي العظيم تهلاك قرآن إلا ما شفيتني عدنين ورفعت عني البلاء يهنن ما أتنصلي وأنا أعاهدك أني دقموك على قبال ألا الله أعود إلى ذنب أبدا ولتنيا ولتفاتين دال الملس ففرج الله عني الله فرجين ففرج الله عني الله فرجين فلما شفيت كزام سدن عدت إلى ما كنت ولا عليه نبركو بتملسكو وأنساني الشيطان شيطان أسرسين العهد الذي بيني وبين ربي بنينا بقى الله ما أكل ينبرون فبقيت كالكدان على ذلك مدة من الزمن بزيوني تيتوسنك أيوه فمرضت مرة لو ثانية لتنيا كزي تممكو أشرفت إني حينها على الهلاك والموت لموت يتقربها من قدمين فأمرت أهلي ቤተሰቦችን አዘዝኩ فأخرجوني إلى وسط الدار እንደ كعادة ልማዴ ቤቱ መሃል ላይ እንዲያመጡኝ ثم دعوت بالمصحف ከዛም በቁርአን ጸለይኩኝ فقرأت فيه የተወሰነ ثم ማነበር رفعته ከዛም ከፍ አረኩትና اللهم አላህ ሆይ بحرمة ما في هذا المصحف الكريم من كلامك በዚህ መጽሐፍ የሆነብህ إلا ما فرجت عني ፈርጀኝ ورفعت عني البلاء ማዕቱንም አንሳልኝ فاستجاب الله مني አላህ ተቀበለኝ وفرج عني ፈረጀኝም ثم كزام عدت إلى ما كنت عليه من اللهو والضياع ወደ ነበርኩበት ጥፋት የተመለስኩ فكأني عاهدت الله ألا ልክ أعود ከአላህ ጋር ቃል ኪዳን እንዳልነበረኝ فوقعت في هذا المرض الذي تراني فيه الآن አሁንም ታመምኩ አሁን በምታየኝ ህመም ላይ فأمرت أهلي ቤተሰቦችን አዘዝኩ فأخرجوني إلى وسط الدار ቤቱ መሃል ላይ ያስቀመጡኝ كما تراني እንደምታየኝ ثم دعوت بالمصحف لأقرأ فيه ከዛም ቁርአኑን ልቀራ ስገልጽ فلم يتبين لي حرف واحد አንድም منه ቃል ቁርአኑ ላይ ሊታየኝ አልቻለም دعوت ቁርአኑን بالمصحف አምጥቼ لأقرأ فيه ልቀራ ስል فلم يتبين لي حرف واحد منه አንድም ቃል ሊገለጽልኝ አልቻለም فعلمت አወኩኝ أن الله سبحانه قد غضب علي አላሁ ሱብሓነሁ ወተዓላ ተቆጥቶብኛል فرفعت رأسي إلى ራሴን السماء ወደ ከፍ አረኩኝ وقلت ከዛም አልኩኝ اللهم አላህ ሆይ فرج عني يا جبار السماء والأرض ፈርጀኝ ጀባር السماوات والأرض اللهم فرج عني አላህ ሆይ يا جبار السماء والأرض ፈርጀኝ ጀባር السماوات والأرض فسمعت ሰማው كأن هاتفا ልክ يقول እንደ ጥሪ
تتوب عن الذنوب إذا مرضت በታመምክ ጊዜ ተውባ ታደርጋለህ وترجع للذنوب إذا برئت ከህመም ስትድን ትመለስበታለህ فكم من كربة نجاك منها ስንት ችግር ነፃ አወጣህ وكم كشف البلاء إذا بليت ስንት መዓትህን አነሳለህ أما تخشى አትፈራም بأن تأتي المنايا ተአረሙትህን መምጣት وأنت على الخطايا قد لهوت በወንጀል ላይ ሆነ قال منصور بن عمار منصور بن عمار والله ما خرجت من عنده والله كبيت إلا وعيني تسكب العبرات እንባይን እያዘነብኩ ቢሆን እንጂ فما وصلت الباب ልክ በር ላይ ስደርስ إلا وقيل لي አሉኝ أنه قد مات ሞቷል አሉኝ حيل بينهم وبين ما يشتهون በእነርሱና በሚፈልጉት መካከል ከልካይ ገባባቸው باللطف عاملك الخبير لم يخلو عمرك بالنذير أقبل فنور كتابه زاد إذا ضعف المسير عاملك الخبير لم يخلو عمرك بالنذير أقبل فنور كتابه زاد إذا የአደም ልጅ ሆይ القبر كل يوم ينادي ቀብር ሁል ቀን ይጠራሃል يا ابن آدم የአደም ልጅ ሆይ القبر كل يوم ينادي ቀብር ሁል ቀን ይጠራሃል يا ابن آدم የአደም ልጅ ሆይ تمشي في جماعة على الأرض መሬት ላይ በህብረት ትጓዛለህ وسوف تقع وحيدا في ሆዴ بطني ውስጥ ስትገባ ግን ብቻህን ትቀራለህ يا ابن آدم የአደም ልጅ ሆይ تفرح وتمرح على ظهري ትደሰታለህ ትቦርቃለህ ጀርባዬ ላይ وسوف تبكي في ሆዴ ውስጥ بطني ስትገባ ግን ታለቅሳለህ يا ابن آدم የአደም ልጅ ሆይ تأكل أموال የወለድ الربا ገንዘብ ትበላለህ والحرام واليتامى على የየቲምና ظهري የሐራም በጀርባዬ وسوف يأكلك الدود في ሆዴ بطني ስትገባ ግን ትሎች አንተን ይበሉሃል يا ابن آدم የአደም ልጅ ሆይ تنظر إلى الحرام ወደ بعينيك ሐራም በአይንህ ታያለህ وسترى ما ينتظرك ሆዴ ውስጥ ስትገባ የሚጠብቅህንም ታያለህ المصيبة الكبرى أن ትልቁ ችግራችን እኛ ሟች እንሸኛለን ولا نعود إلى الله ወደ አላህ እንመለስም مصيبتنا أننا كل يوم ችግራችን እኛ ሁል ቀን ሬሳ እንሸኛለን ወደ መቃብር كل يوم يموت حبيب ሁል وقريب ቀን ይሞትብናል ወዳጅ ዘመድ ጎረቤት አባት እናት لكننا لا እኛ نعلم ግን አንገሰጽም سبحان الله ሱብሃንአላህ أما كان معنا قبل ساعات ከሰዓታት በፊት ከኛ ጋር አልነበረምን أما كان معنا قبل ከሰዓታት በፊት ከኛ ጋር አልነበረምን أما كان يأكل معنا ከኛ ጋር ይበላ አልነበረምን أما كان يتونس معنا ከኛ ጋር ይጫወት አልነበረምን أما كان يشرب معنا ከኛ ጋር ይጠጣ አልነበረምን أما كان يلهو ويمزح ከኛ معنا ጋር ያሳልፍ ይቀልድ አልነበረምን هكذا الدنيا በቃችነሽ ዱንያ هكذا الدنيا ችነሽ ዱንያ بأبسط ما يكون እንዲህ በቀላል يكون الرجل بجوارك ما هي إلا ساعات تصبح አጠገቤ የነበረ ሰው በሰዓታት ውስጥ ቢሞት ምን ይባላል بالله عليك በአላህ ይሁንብህ يقال ይባላል قربوا فلان እገሌን አቅርቡት ضعوا في القبر فلان እገሌን ቅበሩት ضعوا في القبر الدكتور ዶክተሩን ቅበሩት ضعوا في القبر المهندس ኢንጂነሩን ቅበሩት ضعوا في القبر رجل الأعمال ኢንቨስተሩን ቅበሩት ضعوا في القبر هذا الغني ይህን ሀብታም ቅበሩት አይባልም يقول قدموا الجنازة የሚባለው ሬሳውን አስቀድሙት ነው هاتوا الجنازة ሬሳውን አምጡት صلوا على الجنازة ሬሳው ላይ ስገዱ اتبعوا الجنازة ሬሳውን ተከተሉት خلعت كل الألقاب ሁሉም ቅጽያ ተነሳ الألقاب كلها خلعت ሁሉም የክብር ስም ተነሳ فما الألقاب تبقى የትኛው ቅጽያ ይቀራል ولا الأوسمة የትኛው تبقى. ስምስ ይቀመጥ إذا كنت تملك سيارة መኪና ያለህ ከሆነ ضع أمامها ወይ ከፊት ወይ ከኋላ ጻፍበት እንዲህ ብለህ عش ما شئت فإنك የፈለግከውን ያህል ብትኖር አንተ ሟች ነህ የፈለግከውን ብትወድ አንተ የምትለያይ ነህ في بيتك በቤትህ ውስጥ ضع في واجهة ዘውትር ስትገባ በምታየው ቦታ ላይ ጻፍ عش ما የፈለግከውን ያህል ብትኖር አንተ ሟች ነህ የፈለግከውን ያህል ብትወድ አንተ የምትለያይ ነህ ብለህ ضع في جوالك በሞባይልህ ላይ في ማስቀመጥ خلفية جوالك በሞባይልህ ስክሪን ላይ كلما ሁሌ فتحت ስልክህን الجوال ስትከፍተው ታየው ዘንድ የፈለግከውን ያህል ብትኖር አንተ ሟች ነህ የፈለግከውን ያህል ብትወድ አንተ የምትለያይ ነህ أنتم اليوم في الدنيا ዛሬ እናንተ ቤታችሁ ውስጥ ናችሁ وغدا ستكونون
ነገ ደግሞ የቀብር ነዋሪዎች ትሆናላችሁ አንተ በጤንነት የተሳለልክ ሆይ የሞታ ላይ የህምን ያለ በሽታ አንተ በቆይታ ርዝመት የተሳለልክ ሆይ አላየህምን የተወሰደ ያለ ህመም በአላህ ይሁንብኝ ቀብር ውስጥ ብቻህን ታድራለህ ጉንጭህን አፈር ያገኘዋል ትሎችም ስጋንና አጥንትህን ይወጫጭቁታል ከስራህ ጋርም ትገናኛለህ ካንተ በፊት በሞቱት ተገሰጽ በጌታ የሆነብኝ ትጸጸታለህ በጌታ የሆነብኝ ሰላትህን በመተውህ ትጸጸታለህ በጌታ የሆነብኝ ትጸጸታለህ ሰላትህን በመተውህ ትጸጸታለህ ጊዜህን በማባከን ጸጸት ግን አይጠቅምህም በእርሱ ውስጥ ያስታወሰን ሰው የሚገሰጽበትን ዕድሜ ያላቆያችሁም አስጠንቃቂ መጥቶላችሁ አላስተባበላችሁም ስለዚህ ቅመሱት ለበደለኞች ምንም ረዳት የላቸው በእርሱ ውስጥ ያስታወሰን ሰው የሚገሰጽበትን ዕድሜ ያላቆያችሁም አስጠንቃቂ መጥቶላችሁ አላስተባበላችሁም ስለዚህ ቅመሱት ለበደለኞች ረዳት የላቸው ተሰነቅ ለዚያ ቅሮት ለሌለው ሞት የባሮች ቀጠሮ ለሆነው ምንም ያህል ብትወነጅል በሕይወት እያለህም ቶብት ከመተኛትህም በፊት ንቃ ትጸጸታለህ ያለ ስንቅ ከሄድ ተጣሪው በሚጠራ ጊዜ ምድለቢስ ትሆናለህ ያስደስታል የሰዎች ጓደኛ ሆነ እነሱ ስንቅ ኖሯቸው አንተ ያለ ስንቅ ስትሄድ ዘይድ ኑመይሪ እንዲል ነበር ሞት የሚመጣበትን ጊዜ አውቄ ቢሆን ኖሮ በሐዘንና በጭንቀት ተጠብቀው ነበር እስኪመጣብኝ ድረስ ታዲያ እንዴት ሊሆን ነው ሳላውቀው ታዲያ እንዴት ሊሆን ነው እኔ ሳላውቀው በጧት ይምጣ በማታ የመጨረሻ ንግግሬ ልብ የምትለኝ ከሆነ አንተ በሁኔታ ደስተኛ ነህ አንተ ዝግጁ ነህ ሞት ቢመጣ ዛሬ ዝግጁ ነህ አንተ በጥምት ላይ የዘወተርክ ዝንጉ ሆይ ነገ ባንተ ላይ ጥሪ ይደረጋል ابن عباس رضي الله عنه እንዲህ ብሎ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአንድ ሰው ሲመክሩ ሰማው አምስት ነገሮችን ከአምስት ነገሮች በፊት ወጣትነትን ከርጅና በፊት ጤንነትን ከህመም በፊት ሀብትህን ከድህነት በፊት ትርፍ ጊዜህን ከመጣድ በፊት ሕይወትህንም ከመሞት በፊት አንተ በሚመች ጊዜ ላይ ነህ አንተ በሚመች ጊዜ ላይ ነህ የቀረውን አስተካክል ይቅር ይባልልሃል ያለፈውም የቀረውን ካልሆነ ግን ባለፈውም በቀረውም ትያዛለህ መቼ ነው የሕይወትን ዋጋ የምናውቀው ሞትን ስናየው የሕይወትን ዋጋ እናውቃለን ያኔ እንጠራለን መልስ አይሰጠንም አላህን ፍሩ የአላህ ባሮች አላህን ፍሩ የአላህ ባሮች ባለፈው ተገሰጹ ከዘመናትን ባለቀው የሞትን ድንገተኝነትን ፍሩ አላህ በሞትና በሰከራቱ ላይ ያግዘን በቀብርና በጽልመቱ ላይ የቂያማ ቀንና ጭንቀቱን አላህ ከቀናቶች ሁሉ ደጉን አንተም እናገኝበት ጌታችን ነፍሳችንን በድለናል ካልማርከን ካላዘንክልን ከከሳሪዎች እንሆናለን